سلام تنابب بزلخم ويبصحكم كبرات تخاتلتي تግራይ ስትሪም ሚዲያ ዜናታት ሰዓትነሆም ብስተፈላለዩ ምክንያት መንግስት ኤርትራ ሲርዎም ጽንሑ 31 ተጋሩን አመረበቶም ትግራይ አስጊርዎም ተባሂሉም ሰራዊት ኤርትራ ብዘይካቶም 4 ቁሽታት ሒዝዎም ካብ ጽንሐ ዝበዝሑ ከባብታት ትግራይ ለቂቁ ወጽሎ ዝብል حبريت هذا ما جمال ركبت دوزخونه سب زسان سب أكافيلهم كسب حزقن حق أو نتو أي ترجعتن كاب قداي دو كيوت أنا دو إساياس كاب زموت أظلوا حجن مدحاني يلو دكتور هايلا رفاينا مفتح سجم ديا مفتح سجم يوم سوى إساياس ونتقونه نحنا ونقبلها مفتح سجم ناصل زخونه تيو تحقزي كالي تأمري ولا حد زلا ذا صمدة بحال إساياس وحيد تموصل لامو نتا وحيد مملسي تقراوي زي حازق من الأساس زي خل تقراوي يدليو تقارون وحيد تمثلنا لامو نتا وحيد مملس بدحرينا زوق عنا حيل سلازي ندلي متمار تدلي إن عيلنا إنا ناتو زلا زيادة الرغبة زلامبر نايب حق جنيون زخنه منقستات بدن بتراخيهم هاي كلتيو شعبيا ورير حزو كابزلو بوتا يوصع زبل مقلصتات بوغن إثيوبيا محبة جميروم نزبل أمباسادر دينا مفتي انتهون نابع على محبر سب شعبيا كاب مريت تقراي كوتس عنتو كقبر اللو إللوم يغن مرمنغس إثيوبيا بافنيو أمباسادر دينا مفتي بيلوم نقلونا إرترا عمل كيدو كاب كلتشن 10 سنة متمرد كساب كلتشن 16 عمتمرد የኤርትራ ሰራዊት በኢትዮጵያ መሬት የለም እና በለከም ዝጸናም ዝፍለጥ ይውም አበ ወረዳ እንደርታ ዝተገበረናይ ማህተም ምን ጠላይ ሆን አበ ቤት ምኽር ዝነበሩ አኺባታት ንብዙሕ ግዜ ከዘራረቡ ከም ጸንሑ ዝፍለጥ ኮይኖም ብዛዕባ ዝ ጉዳይ ጋዜጠኛ ስታሊን ዝሃቦ ሐሳብ ድማ ካልእ መዘራረቡ ጉዳይ ኮይኖም ብሬኪንግ ኒውስ ቋድርጓል ኮድ ወረዳ እንደርታ ነው የሚባለው ወረዳ መቀለ ዙሪያ ያለው ወረዳ እንደርታ ነው ስሙ ደብዳቤ ሲጽፍ ወረዳ 70 እንደርታ ብሎ ደብዳቤ ጻፈ በታሪክ የትግራይ ምክር ቤት ዶክመንት ላይ የለም በትግራይ ታሪክ የለም ወረዳ 70 እንደርታ የሚባል ወረዳ ትግራይ ውስጥ የለም ወረዳ እንደርታ ነው የሚለው ራሱ ወረዳ ፈጠረ የሰው አምሮ ስገባለው የሆነ አካባቢ ሸጎጣለው የሆነ አካባቢ የሆነ ነገር አደርጋለሁ ሲል የሌለ ወረዳ ስም ምንም ወረዳ ማይጨው በሉት ወይ አድዋ በሉት ወይ እንትጮ ስትል ሌላ የሆነ ተቀጽላት ጨምርበት ወረዳ ነው የሚታወቅ ወረዳ ነው ኦሮሚያ ክልል ነው ኦሮሚያ የሆነ ነገር ብዬ የፈለኩት ፖለቲካ ለሰራ ብዬ ኦሮሚያ ላይ የሆነ እንት አይት ሓጎስ ተስፋይ ተጠባባቂ ምክትል ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ፍርድ ትግራይ ኮይኖም ተሸይሞም ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ አይት ሓጎስ ተስፋይ ካብ 20 ጉንበት 2017 ዓ.ም ጀሚሮም ተጠባባቂ ምክትል ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ፍርድ ትግራይ ኮይኖም ንኽሰርሑ ሸይምዎም ኣሎም አባል ስለላ ህግደፍ ዝነበሩ ሚኒስትር መውጻእ ጀሚሮም ንስለላው ሽፋን ተባሂሉ ውድብ አጋዚያን ካብ ዝመስረቱ ዝንገረሉ ሓደ ኤርትራዊ አብርሃም በዓል ጻድቃንን ጌታቸውን ክእለዩ ዝገበርና ንሕናይና ፌደራል ሰራዊትና በዛላምበሳን ካልኦት ንኽያአቱ ዝሰራሕና ንሕናይና ክብል ኢዳታውነት ኤርትራ በፖለቲካ ትግራይ አራጉድሎም በዓል ጻድቃን በዓል ጌታቸው ሲ በፈጣሪ ታለ ይመስለም አለኸ ትግራይ بصوت تعالى مسلم الله دق زال زيتي أكم زمان مثلا علي تعود أنتم قلات أنت تسميتكم كلهم إيرتراويان سريحنا إلى نعوة نزلنا سريحنا إلى نعوة نزلنا سريحنا إلى حجراو إحنا نرجع نزلنا سريحنا إلى مشاركتنا نعب زلنا بعدهم بعد هذا قال تقولنا ما أفنى أكيدنا صوم بلنا مزراب اللي حزب خام من كحيلين حزب تجري أين العلا كان ينال كاسي فدرال سراوي تزرع مسامر خيانة كان فدرال سراويت أبغى خيو صدقان أزال سراويت كوينو مرا خيو حزبات إثيوبيا خفرسو زيكونو اسكاتلان سرناي ناي كندا هيكا هم قدمهم هو بيلكا مريتن حزب تግራይ ተጠቅምካ ናብ ዛዓበ መስዋዕት ወስድና አብዱር ኮይት ብራ ኸይም ነርካ እንታሆን ዘየለ መንግስትን ህዝብን ኤርትራ ስለዚ ሰረሐ ሶልና ኑራዮም ሶልና ሪና የማይኮና ንሰሕዮም ዘለና እንታ ደገ ዋ ካበይ ተፈጥሮም አነ ሀገር ዚያ ሶልና ራዮም ፈርሲዮም ባህ
መንፈሳውያን አቦታት ጽልኢ ዘርአውነት ከባቢያውነት ከሰብኩ ኩነኔ ኢሎም ብፁዕ ቅዱስ ፓትርያርክ አቡነ ማትያስ ብፁዕ ቅዱስ ፓትርያርክ አቡነ ማትያስ መንፈሳውነትን ፖለቲካን ክፍለውን ምዒዶም ብፁዕ ቅዱስ ፓትርያርክ አቡነ ማትያስ ቤተ እግዚአብሔር በመንገድ እግዚአብሔር ክምራሕ አገንዚቦም ከበተወለት ክልል አምሓራ አባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንስርዓት ብልጽግና በመቋም ካብ ስልጣን ወሪዶም ተባሂሎም መምሕዳር አብይ አሕመድ ኣብ ክልል አምሓራን ካልኦት ክልላትን ብዘካይዶ ዘሎ ኩናት 6 ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ካብ መዝነቶም ብፍቃዶም ከም ዝወረዱ ተፈሊጡሎም እቶም ኣዘዝቲ ብርጋዴር ጀነራል ማርየ በየነ ብርጋዴር ጀነራል አበበ በየነ ብርጋዴር ጀነራል ዳዊት ዮሐንስ ብርጋዴር ጀነራል ካሳ ደምሌ ብርጋዴር ጀነራል አለሙ አየነ ብርጋዴር ጀነራል ሲሳይ ወለኔ ሙኻንም ተፈሊጦም ይሁን እምበር በወገን አፈኛታ ሰራዊት ኢትዮጵያ በዚ ጉዳይ አመልክቶም ዘሃብዎ መግለጽ የለን محمد حمدان داغالو قبل على إرترا حنا ناي مفداي متقعتي كم زوسدا طنقيقوم إرترا بكوينا سودان بغطتا إيدأتيا عبي كسارة أبصحاتلنايا والله حنا غنفدنا كبل تزارب لهم أفرق الأسف قاتل واقف معاهم ده والله عنده مكتب والله نحن دفار ملوه ورق تبع الجبهة الإسلامية تحرير إريتريا أنتم الداعي منهم مصانع الآن الموجودة تفهمون المصانع هم عندهم فهم يعملوا مصانع حرامية عندهم فهم يعملوا مصانع حقت من ما يسمى بمنظومة الدفاع قصد الإهام والله ثاني تخدير حق الجدة البندولات إرتراون نزخون قبر ملسي هبالام عزازي فولي أهادو دعم الآل السريع رابيد سابورت فورس RSF ليتنال جنرال محمد حمدان داغالو حموتي إرترا بزا سلطنتهم سراويتنا تسعيرنا ببال يخصصلهم زياب سودان عمتات كفحات صنحن قد مغلط عمت زتقهاد اكي وديت قبل علز بإرترا دحنة إرتران كسعب وزغل هاسيا قليل سلازيكونم بأقا زستو على منقست إرترا وشت سودان انتهي صريحو كدون بأفس الله سيلنا طراح نحلفهم زي كدامينا إميرات محمد حمدان داغالو بوهود سراح بكارتومن كبابي أن توسوق يقولهم حجون نقدامي كاب زوانا نمطراق وهور سراح تصمدو كقصليو حجون منقسير ترا بقول نوص حزب سودانيو كبل منقسير ترا نخصي جنرال داغالو ملسي بلهم منستر زينا إرترا أتا يمانا قبر مسكال نهزبتات زوان كالي ترقم عالبو قريشتن عقرقرن نمكالتاف مسارتاوي أعنود أهقراو حقي زتحس شلالتنت زمالهم أجنداتات شوهات يوبلو من يكبليو نتقبر ملسي زراغو مغلصي يهبو زلم አበዲስ አበባ ዑደት ክገብር ዝቀነየ ቢሊዮነር ቢል ጌትስ ካብ 200 ቢሊዮን ዶላር ሃፍቱ ዝበዝሕና አፍሪካ ክብ መሆኑ ቃል አትዩም ቢል ጌትስ አበዲስ አበባ ኣብ ዝሃቦ መደረ ማሃስቲ መናእሰያት አፍሪካ ኪነታው ብልሒ AI ብምምዕባል ኩነታት ክንክን ጥዕና ናይቲ ኣህጉር ብኸመይ ይመሓሽን ካሓስቡ ድማ ጻውዒት ኣቕሪቡሎም أبناء مودة زيناتنا دمم أب سودان بلعلي قافلاي رديت حبرات هاجرات بستفت أمامت كعتي بوحر حموشة سبات تقتلهم أب تياب سمين دارفور استفت أمامت كعتي حيالو خلو سبات كم زوصلون مكاين رديت كم استقات سلام تكالات حبرات هاجرات قريتسن تقافلاي مكاين نبتعب معخلو تخردينات تركب كتما الفشار رديت نمبصح استبق سينيروم سراوي سودان حيلتات دعم السريعين بزعبات متكعتي نحد عدم يكاسس اللوم يوكرين نتيا بكريميا زلو عبي دلدل أب تحت ماي بزتاود نتاوي كم زعنو الطفليتام أب زحالفو معلتات تكال سليات هاجر بزكايرو بسرحيت على باصاري تصوع نحيالو تدراو معسكرات حيل أير علامة بمبار حيالو استراتيجيكاو نفرتو كعنو كيل نيريوم موسكون كيفنا بترك زرب بزكايرا لزلو أوانيو متقعدتات أحيلا زلا يوكرين بوانا نتربما حزي يوكرين تقبرو زلا تدقاقا من تقاطات على نزبال متقعتي روسيام تجديدا نبت نايدر در حساب نختمت مخانيم بزحات بوليتيكينياتات زاربو زلوم كبرات تخطاتل تتقراي سر ميديا نسعز حزنا يوم زيناتات نتم سخصاتلكم وميمسلو نيروم سبسكرايب بمقبار بيتسب كوننام سلام نهزب تقراي سلام نخل ودسب